بريهان سيدا لصوتان انتي نبادن وحا كعسان حالد سياسة دالكا هبا وقدر ناتي تان اتوبية يدولد فدرالكا هالكا ناكا قدهانا لغاد دريميو اسفهموا السياسي او كدحتاغن دولد فدرالكا اي صومالي يدولد قبلتكا كونفور قلبين قدها دالكا وحا لنا عكلا قصو قل قليا هوبكا شرع الدرادة او ايو قدن بيسي ما لنتي جمعها هوب فربادن او كسو قدبي حدود كا اثوبيا كاسي او غاري لنك ديگانة دا بنتلان دولة دا مدحويري حسن شيخ محمود او وجهي ساولاي سياسي او لنك قدها اياد دبادا ورئيسي غارة ايانو كل فقرينا يدا او مرتي نوغوية هاي امباسادور احمد عيسى عود وزير كي هوري ارمها دبادا اي صوماليا او حب او غالو حالد ودن كأيتان قبلك مركو هوري أمباسادور أحمد عيسى عود وحان كو قصر وينيا شبالة تي في أما سنتا ولا دوان السلام عليكم سلام يسود وين كدب ولا صعطا حالد قبل كأيتان صوماليا دور سؤال أيان وحكاو وديد دون أرماها كالاق ديسان بل سمركو هوري وحان كوهر مرينا صوماليا مدوها تلقى جوغا سند وحي فرصدو هالشي عنقبتين تيردن كهوبكا إني كقادان قولها مانكا إي قرمدا مدوبي سند كان روحا قودها الدالكا الصوت قالي هوب أدو تربضان أو سفشر عدراء كوي مد سيدا يقرتد دولد فدرالكا هوبكي كسو قالي دنكا وقوية قلقدود وضد شعب إي بلالقايستان مدها تنلقى جوغا دور بلود وحا قودن بيسمالين تيش معها إنو تضواتكي كسو قدبني وهوبكا اللعينا الصوت قالي دنكا ديغا ندا بنتلان inkastoo warad aysan wali ka soo saarin Puntland hadaba maxay kula muuqdaan arimahan marka la eego hubka gudaha dalka ku soo qulqulayo iyo tijaabada ay wali ku jirta marka la eego go'aankii golaha amniga ee qaramada midoobay ee Soomaaliya cunqabateenta dhanka hubka looga qaaday markii hore waa idin salaamay halwadeenada telefishinka شغل إيو إدوينها الصومالية دا دقي سنة وارنتا إلا قادو عنا قبطين تا خبكا صومالية لغا قادو عايد أرين مدو دادك صومالية دولد صومالية كو تاميسي ومدو حكومة دي عمل دي كالدوانا إستقدم بي معامل كدالكو أي ay daneeyeen ay ka shaqeeyeen waxayna ahayd milestone ama waxay ahayd horumar dalku gaaray nasiib darro waxa muuqata in waxyaabihii hubka loo qaaday sababii keenay waxaan leeyahay sababii keenay hubka qabateynta hubka dalka la saaro in ay muuqato maxaa yeelay markii la qaadayay cunqabateynta hubka waxa jiray shuruudo ay dawladda Soomaaliya tahay inay bixiso oo inay hubka dalka soo gala dawladdu ay maamusho nabad amnigiisa ama ay ilaaliso u sameyso nidaam lagu maamulo lagu xakameeyo isticmaalkiisa uusan dhibaato u geysan dadka Soomaaliyeed oo san gacanta u gelin haliyada kooxaha argagixisada in war fiican lagu kaydiyo in la yaqaano hubkaasi meesha uu jiro marka inaan hub sharci darro ah dalka soo gelin inaan hubka loo adeegsan dadka Soomaaliyeed dhexdooda inaysan soo adeegsan oo isan xukuumaddu u adeegsan hubka dawladda in dadka Soomaaliyeed lagu waxyeeleeyo marka hadii hadda ay jirto sida muuqata inaan hubkii la xakameynayn uu gacanta shabaab ama qabiilooyin uu geli karo waxay tahay wixii la filayay wax ka hooseeya khatartii adduunku cunqabateynta u keenay ayaa muuqata in ay inay jirto marka waxaynu halis u nahay in mar kale cunqabateyn la saaro waa gartay madaxweyne Xasan Sheekh Maxamuud mar uu ka hadlay masjid ku dhexay madaxtooyada Soomaaliya maalintii Jimcaha inuu ka soo gudubnay isla arinta hubka ayuu ka hadlay oo uu sheegay in ammaanka Soomaaliya uu khatar ku yahay inkastoo si gaar u dul istaagay
هبك سياسيين تقار اي كرده حيستان قده مقالة مقدشو هدي قبلة دي دالكا و هبك سداسي وغو سوق القليو ان مقالة مقدشو او كريا دولدو اي ديرد سارتو قوان كي قولها امانكا محاي معنى كو سوق القليو كرتا دولد الصومالي هوشي اللو ديري اها هبك شرع الدرادة اي قعن براكو قبطو أنا ما مدغيسن خبدا سن مقال لكن هدي مدحوينه كهد ليو مانتا يدو اغنحي دلك حالديس اني سي اي تهي اني سن جرين اني سن دولدو اوودو لهاين اي هوكا اي حكميسو اي دتكا قفكا موادن كان بدغليديس سوكتو ميل كاستو دلك كجوغو اي سن حكومدو awoodu lahayn in ay argixisada khatarteeda iyo dhibteeda dad ka ilaaliso madaxweynuhu markaa inuu ka hadlo hub ay haystaan maxalli hada siyaasiyiin waxay la tahay madaxweynaha oo priorities-ki ama waxyaabihii maanta mudnaa dalka xukuumadda madaxweynaha ka yahay wixii maanta لها إن مدحوينه سن أنا وما يكفل دون تهي أنا ودون عمري وحاجرته حلي هذا برايورتيز دل كلية هي منان ملكا حد ما بيجرته حالة لجوي له هذا محل له هذا تتكهب ما هي سن كرتان حكومة أما الدولة جودهان وحي الدولة بيجرته إن يسكته أمنك قفك موادنك هدي هيسان دولد سوى كرين أمنك قفك موادنك هدي قفك موادنك يو مجتمع حق بقوله يهي إنو يسابو نبديسا يأمنكيسا إلى عشادو هديهم كسيدة جرتنا حتى دلال أود بضان له دولد أي سكتا أمنك موادنك سيدة مرايكا كي دلال بضان وكريتو جره أيا هدنا قفك موادنك وحقه لي هاي إنه هو هايستو طبعا وجدوين كوبان رادة دو هايستو إنه كو بارسدو إنه مارك تيم حالي لهذا حقه لهذا سبورس هم واستعماله مركا أدنك عمر يا هير مارك تيم حالي لهذا تدكو أي بكا هاي سان كران شخصية لكن أود لكن دولة دعية إسكالة هنا دات كأمن جسوبته إذا بس ده بقنا هي سوماليا دولة سوماليا ما سوى كرت أمن جا قفك موادنكا هذا ركته مركي مدحوينا ودغاب أيه أنا ميت ك أنا مدحوا كلاته أنا حتى مسؤولين تكلاته وحاسو قوارئة إيه وحلاص على دات إذا هو بيسن ك قوم حكومة هذا حسنا هناك يعني قوم يقدر تيني سكتوا أنا ما قدر تيني سكتوا أمني قدرت ك سوماليا دولم ومثلا مقالة حمر هذا تري وكهل يعني هو هاي سنة ما سكتي حكومة إن الشباب يسندت كتوا بالحمر إن يسن حالي هذا إن يسن طرح كسمين إنه يسندت ك تارجت كرين ويسند مدحدا مسؤولين تيدت كلا وصل ما ديا ده يسند رأس سنو تيجن مركا مدحوينها وحافينا لهيد وحيارها من دانت مدن إنه معركة بليس كسار أنت وكم مشغول لها حيارو أن مهمة ساسة لهيد هذا أن لقى معرمي كريم dadku inay iyaga naftooda difaacaan way yahay ambassador ahmed ciise awad wasiirkii horeeyaha dibadda ee soomaaliya waxa rabnaa wax ka su'aalo waxa si kordhay xisadda ethiopia iyo dhanka dawladda federaalka ee soomaaliya ama bad soomaaliya taasi oo cirka isku sii shararaysa maalinba maalinta ka sii dambeysa siyaasiyiin oo hadlay dawladda ethiopia warkoodii ugu dambeeyay ee saacadii la soo dhaafay wuxuu ahaa in soomaaliya qarnimadeeda ay burburi doonto iyagoo u yiri maamulada Soomaaliland iyo Puntland oo kale waxaanu ku soo dhawayn doonaa Itoobiya federaalkada inay ku soo biiraan
إن إثيوبيا أي حلقان سدتن الضماعي صو سوماليا جريتان كيرا يدو لغا هشيس كي لغا شي سومالي لان أو دنك بدغو سي إنكستو ودعي سومي محا أغو عم بعد سليدة هاي ما دال مدحوين حسن الشيخ محمود هذا الذي سيو هرئي لديوان قلية أي كمي دهاي سومالي هشيس دوليدن هشيس لا مركا إثيوبيا أي سدان أغو صو بررتا سوماليا مدن وزير محاي كلتا أنت أمر بدل من كهذا اللي مركا هذا مركا لكو علينا ماذا حوينا أرتا بلن كيسياها سوام عليها الشيء سيدون ذا لله الشيء سا وحي هاد وح وأفكا كيري هذا وحا موقتة ليس نبقى هاي سيدا لفيري مركا لفيري حكومة سيدا ودا ماذا حوينه وكو مشغولي intu odays ka saari lahaa Soomaaliya heshiis dunidan heshiis la oo ku mashquulay madaxweynuhu wax kasta oo Soomaalida kala qaybinaya haye wax kasta oo Soomaaliya dunida iskor keenaya hadda waxaynu ka hadalay siyaasadda oo horeysay inuu madaxweynuhu ku mashquulsan yahay inuu misaajada uga sheekeeyo dadku xamar siyaasiyiintu ma haysan karaan adii warkaas taayir u yiri waxa muuqata in khilaafkii gobollada ka dhaxayay sida midalan Puntland oo muddo soo taagnay xukuumadda federaalka iyo intii xukunka yimid ba hadda khilaafkaas uu jiray oo madaxweynuhu yiri waa laga soconayaa sida dastuurkii ugu ciyaaray oo dastuur isagu leeyahay u sameystay sida hadda aan maqlay khilaafyo xukuumadda federaalka iyo dowlad goboleedka كونفر قلبيت ايا كان حايسة سلا المغلية هدى محال يا عيرا بورا الحرية يا رضا لديدية ان يدن قادان اما عيرا بورا الحرية لديدية ان دل دبسو لوية ركا المغلية انا سلا وقت هاي ان دلتين سو مارية هي دي سي سي كالحمانيسو حكومة دان ادي جرتاي وحي دلتا قارسي سي خلاف كي بوي ناس ليلتا انك انتي محالي هذا سوى كبشادة دولة النمادو أي هنقا دي خلاف نقوينا حدا يو تاقيها مركا بلن كي مدحوينو ما أهين مد دبوغي دريق يدينا ما وحيو تاسي مركا وحي لبيا رين ليسا خلاف كا سماعي وحي لبيا رين ليسا مركا إن قوة ذكا لاتو سيدا يتوبيا قلاتو أي مدامعان ومركا أي أركان كفا إذا استان كلا قيب سنانتينا وسببتا كنتي كلا قيب سنانتا مركا قاركيد تميد سوي جرتبا هيدا بربركي لا كوستي أما حكومة دي حكومة دي دو إذا ميد سوماليا تي ملتري قو مركا يجرتي خلاف بلو دي أيوها وماركتي مامل حمو كوي ميد يعني وحان رويق على الباب قبل ننسي iya dadkii oo dareemay in la dulmayo sida midalan Soomaaliland oo kareeto inay goosato keentay in gobolada ay kala tagaan iyo dagaal sokeeye dhalisay dadkii Soomaaliyeed ay kala abaadaan waxa soo dhan waxay ku timid maamul xumo marka xalla filayay dawladda Soomaaliya maamulki marka la doortay inuu keeno من نمو وقدر هذا وحيابيه كاني دقال كسوكي يكرد هذا الشدا مركا تي حكومة داني كما يدقلين واتا سومالا دي لسا ميساتي حالي هذا يشيز دار إتوبيا حدين سومالا إيو سومالا خيكا عن لحي أما وضع هذا الجيل لها أما نيد وناب الجيل لها إتوبيا مالا كسو قشو Soomaaliya ma jirteen oo heshiis ma aha MOU da wala heshiis ma aha safkaradkaas aynu diidnay oo Soomaaliya dhammi ay ka hortimid ma dhaceen marka meesha layna kasoo gelayaa waxa weeye khilaafkeen ama hada mid u dhexeeya dowladda Soomaaliya iyo maamulka Soomaaliland أما ها هذا مدول حياة تريد فدرالك يا مامل كبنتلاند أو يسقو
أقول إنه خيب كي هاي دولة فدرال كان لكن تبشر شيء جنية ويا أهم ها هذا دولة فدرال كا مملكة بلدية كالاستدا كونفورت البيض أما جوبلاند أما هشبه لا أما أي وقت من ذا قال مدك يروح إلى مدى سنة دراد حكومة دوي دقن كادو وحو ليبيا رينيا إن مركا قوضها لبدا سيدي توبيا كريتو إن الدمعان مركا تاسنا وعرين مدى صوماليا دا دي وطالة إيه دال كذا يدد كذا يقرن مدى هذا هي من مدى دفاعته ويسنقوها اللينين حكومة دا هدى جرتكليا حي لي دال كذا كاسكبه وحيسكر الشعب كصوماليات وحجر فهم خلدان وعه إلا هم اللي يدفد صوماليا إن حسن شيخ تهي يو حكومة مدحة حوينها كيها لكن دفد صوماليا ومدى صوماليا دوي بلك إنك عليه وكا دي حكومة دا مكا جرتاه واجب كده كسو بحوه إذا إنه قوة إلي إنه يالنا عبقريات إنه مالت الحكومة دا كنتو سينو ذكرنا كنت دفاع عنه وحصل هري أرنتا إثيوبيا هذا تلوي شكتي أما قف إثيوبيا كان قانا عنك هير كيسة مسؤولية ديت ماشي قارس سمتاي وعركي وزير الدولة دي إثيوبيا حاسكها اللي لكن سي ما هو نكاس إنه أهلو دولة إثيوبيا لكن هو يعني ما نقين سوماليا وحكيش له ومرة بنتلان الصومالية كما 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 بحين كما نبحيسو شعب كبنتلان دخل كم دي هاي شعب كي بدرياشي صومالينتا دول النمذة الصومالية بربر كي كبعدي بسيدة فدراليزم ك دول النمذة الصومالية هنتي ليج حاجة انت بوا وأخرين مدى الصومالية هي من نمد هذا هي دول النمد هذا يجانا دول النمد دول الصومالية يلا كم ده مركا فمن إسكري يومية وحجاري حتى هالشبه اللي من يهذا الجلمد بيا وحاسية مركا وحط المامية تبرد ريدها إن هي كلا قريب سلامة إن هي سياسة الحمضة وكان كان السياسة هذا يوت المامية سقوا waxaa sheegaya wax jira maaha iska riyoonaya waxa uu leeyahay marka sida daraadeed ninka hadalkiisa wax badan oo qiimo ah ma u laha raisul wasaaraha Ethiopia oo aaninka maamulka hadda gacanta ku haya ayaa isku dayay inuu sameeyo maxaa Soomaaliland la sameeyo taas ayay inuu maxaa leeyahay diidmay dowladda Soomaaliya diiday dadka Soomaaliya diideen inkasta oo dadaalkii loo baahnaa ama ha ahaado mid diblomaasiyadeed ama ha ahaado mid siyaasadeed siyaasadda gudaha ah intaba inkasta aanan la iimaanin way jirta tabadarri ka jirta maamulka hadda jira iyo faham xumo inkasta ay jirta haddana مدى الصومالية إثيوبيا كمية ليسو هنا يخيب مال كيلومتر كمية دل كهذا أي قاداته وحن حسوس تا مدى حويناها حسن شيخ إساقه وكمدى هوري مرو يدوري جري شيغية ومركع صحكو أها إن هدي جرتو معمل دل كلاته ودريسة خاصة كجلا ومعين بده إن التهاي إن حكومة مركز جرتاي كخسرتي حتى مدحويني وحمد الله نيسن اسمه قليني هو بها هي مركزات خصوصية وهو رويير وآه توبيها أدينين توبيها أدينين إن هذا يدل كنا حكد كدم عان فما ينو قلنا هذا نكحد قدام لكن وإن في رسالة إن قبل هذا الصومالية يسن أنا هنقطع بنتلاند أنا هنقطع سومالاند أنا هنقطع ساوث ويستي إن سخسر كل دقن إن ده حكومة ده مركز ارتكاع عرّان هو مركز معين بدان إيو
تاجر كرات سدان محلي هذا عمل حمد جرت دراده تركلت تاجر كرات سدان